سلامتاي نعاكم تخاتاتلتي نايزا فيديو زيا أبزا فيديو زيا قلق مقلسي بزعبا سكات كارت منغستي نايزا حدش عمد كلتشحن إسران شدشن سكات كا يعريو زبل ملأختي كمتسناي كديتا سلازخوني تدالينا كنت نحمو انتاينا كنغوبرو زلنا زبل حساباتن كومون بزحات كونتاكت كيركم للوخم بزعبا فرشكود سكات زبل متيكمو انتاينا كنغوبرو زلنا سلم انتايك متينا زبل حسابات نشتي تنكف كنبلوينا ندز حدش عمد كلتشن إسران شدشن ناتنا سكات مالت كارت منغستي انتاينا كنغوبرو زلنا سلم انتايك كنكيرو انتاينا كنكير زلنا ويون انتاينا كندالو زلنا كومون ابتي ورح سلسته ورح ربعته سكات ملينك سلز مصنا نز سكات ملينك كندالو ولو زلنا نغراتك بعل منيو حدا نطبطات كنتنكفينا اذا فيديو زي انا بزحات كتبصح شير لايك كومنت بعابيخا سبسكرايب اند فولو اب فيسبوك كومون تيك توك ثانك يو سكات كاي يعريو زبها الملأختي كمتصناي كومون سكات ملين كمتصنايو نورح سلسته نورح ربعته نزي كندالو ولو زلنا نغراتك بعل منيو انتاي تجبرنايو نحنا صفوف منقد كويننا كخير زبل حسابات ابزا فيديو زي كنسبعينا حدا مجمرا غيزي سكات كا ناي كتشن اسران شدشن قيرو ويدما يعريو زبل ملأختي كمتصنا ندحرت خوينو سلمنتايو كمتصنا حفشاو نجر كردانا زلو نجر كلتشن اسران شدشن اسكاتنا كنعري ندحرت خوينا انتاينا كنعري زلنا مجمرا غيزي كندي عطاويتات نصبي علنا ابزي كلتشحن اسران شدشن افتي تثبيت نايزا عامت زي زبلار استي كنمولو كنكيل علنا كمز غيرنا كنمولو كلنا نايت زحلفه كلتشحن اسران حمشتن كندي ياتينا نيرنا حجي خن نزمصنا زلو كلتشحن اسران شدشن از حجي حزنيا زنبرنا سراح كومو كنقصلينا عين كنقصلن ويدما اتي حجي حزنيا زلنا ستيلينك مسانا كقصلي نز كل زي اب قمتي اتينا تثبيتات ناي كلتشحن اسران شدشن ابز عامت زي مالت ابز مص زل عامت كندزي كأوتو يخوني لنا نحنا بقمت كنأتو كنكيل علنا قمت قبل نكلخو مالت سيركا مالت بقمقام كنديكم لأوتو سلين فولتو كل جيزي يقن نسخا رستسكات كتكفل زيت دل ندحرتيخونكا نسخا كنديخا غتأتو زلكا كم عبنت ابز مص زلو كلتشحن اسران شدشتن حمشتم يتشح عمتاوي اتوت كان ندحرتيخوينو نسخا نزو كل زي بالانس كوخونل كان ندحرتيخوينو قرب زيادة غير كان تملاخايو نعخا تمراتي يخون سلمنتاي نزبل نسخا رستسكات ويدما ترفسكات على كامو كفولو زبل فاكتورات فرح ندحرتخونكا 590 ندحرتخونكا دحان 550 شيح يزوتو الكا نسخا نتناي تثبيت زلو سكاتكا ملايومو نسخا صباح نغو اب 2026 كتصبا صبوخا خلو بزح شجر نعخا كفترلكا ايكلنيو توساخ نجر ابزناي 2026 كانو اتو زلنا نجرات نسخا فرادرا كوهبوخا زخول نجرات اندحردا اتفلطم ندحرتخونكا أقدم كون كتمزجبهم تخيل إخا كندزي وصايتات كجبر إخيله ناي جزاي كفليت رنت زخوفلولو كندزي كخون يخيل إن دابل كان سخاون كتعريهم تخيل إخا أنت زي كوينو جن أفتزمت زلوا كتشحن إسران شوعتن ورح سلسته ولا ورح ربعته شعوت نات ناس كاتملينك فرادرا كوهبنا زخولو نتبتات صبو غيرنا تقدسنا ندحر داملينهم شعون كوهبنا سل زخولو حجي زين فلطم نجراتون كانوا أتولم صبو أيكونن أبزح حجي جزازي أجن نتيك تشحن إسران شدشن سكات ملين نزمتنا نسخا فرادراك زهوبة كانت بتاتنا عبنا ترانسبورت ندحر هاليكا ويدما نايبوم ويناي قلع وصايتات ندحر هاليكا نزوم نتبتات يوم زغد سخا فاكتوراتات بملؤم عداليخا يوم كتصنح كتقيل عليكا كم ابنت نايبوم كندزي كخفليل كان سخا كتملئ تصبى ندحر هاليخا كافت نايبوم زغفلو زلو سلسكابت تبملؤ فاكتوراتات قريبكايو كتصنح كتقيل عليكا مغنياتو نايبوم كندزي خفيلمو فرادرا غبور لي ويدما حدقت غبور ليلكا كتزارب ندحرتخونكا نعخا كوم غيرو مسكرنت كريكا زخل ورعاقتي عداليخا ندحر تصنيخا نسخا زخونه صقم كفترلكا ايكلني كومون قلعو هاليومخا ناي قلعو فرادرا كتوسر تصبى ندحر هاليخا كم ابنت داغماما زخفلكا فاكتورا ندحر هاليكا قدمتي امت مهرت حجي محلافو كتشحن 26 مبصحو نسخا نزا سبزي اندحر دا كفيلكا هاليخا بناتكا بانكي اكاونت كتدالو كتقيل لك كم زغير كان نسخا فرادراغ ناي قلعخا كتركب تخيل كم توسخي بزحات سبات كونتات غيركم للخم بزعبا فورشكود سكات زبل فاكتورا مصيني سلمنتايو مصيني انتاي كخغبرو علني زبلكم سبات
ብዙሓት ተዛራሪብና ኣለና ኦኬ መልሲ ረኺብኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ገለገለ ሰባት እውን ከምዞም ናይዞም ሕዋትና ዝመፀኩም እንድሕር ሃልዩ ፈርሽኩድ ስካት ፋክቱራ ክመፀካ እንድሕር ደኣ ኮይኑ ንስኻ ኣብዚ 2025 ዝሓለፈ 12 ወርሒ ዋላውን 11 ወርሒ ናትካ እቶት ላዕሊ ይጸንሕ ሞ ካብቲ ዝኸፈልካዮ እስካት ግብሪ መንግስቲ ኸኣ ብጣዕሚ ትሑት ዝኾነ ክፍሊት ከፊልካ ትጸንሕ ሞ ናፍቲ 2026 ዝመጽ ዘሎ ወርሒ 3 እስካት መሊን ብዙሕ ክጻባጸቡኻ ስለ ዝኾኑ ሽዑ ንዓኻ ሽግር ከይፈጥረልካ ተባሂሉ ሕጂ ኣቐዲምካ እቲ ጎዲሉ ዘሎ ዘይከፈልካዮ እስካት ክፈሎ ኢሎም እዮም ንዓኻ ኣቐዲሞም ፋክቱራ ዝሰዱልካ ዘለዉ እንታይ ማለት እዚ ውሑድ እስካት ከፊልካ ስለ ዘለኻ ኣብዚ 2025 ሕጂ ግን ነዚአን እንድሕር ደኣ ከፊልካየን ንዝመጽ ዘሎ 26 ወርሒ 3 ገለን ከባቢ እዩ ንስኻ ኣብዚ ግዜ እዚ ክትሽግር ኣይትኽእልኒኻ ዝብል ፋክቱራ ዓይነት እዩ ዝመጸካ ዘሎ ስለዚ ሕጂ እንድሕር ደኣ ከፊልካዮ ንዓኻ እውን ተመራጺ ይኸውን ተወሳኺ ነገር ፋክቱራ ከይኮነካ ኣብቲ ዝመጽ ዘሎ ወርሒ 3 2026 ስለዚ ፈርሽኩድ ስካት ዝበሃል ነገር እንድሕር ሃልዩ ኣቐዲምካ ነቲ ዘይከፈልካዮ ስካት ክትከፍሎ ዝግባኣካ ዝነበረ ውሑድ ከፊልካ ስለ ዘለኻ ክንድዚ ተረፍ ኣለካ እሞ ኣስዕበሉ ዝብል ሓሳብ ገይሮም እዮም ንዓኻ እዚ ፋክቱራ እዚ ዝሰዱልካ ዘለዉ ስለዚ ኣብዛ ቪድዮ እዚኣ ክሕልፎ ደልየ ዘለኹ መልእኽቲ ብዙሓት ኣለና ብዘያፍልጦ ነዚ ናይ ስካት መሊን ከነዕሪ ክንብል ብዙሕ ኣሽሓት ንኸፍለሉ ብዙሕ ኣብ ፀገማት ንኣቱ ዘይግባኣና ነገራት ብዙሕ የእትዮም ኣብ ብዙሕ ፀገማት ዘእቱና ነዚ ነገራት እዚ ክንመሃረሉ እንድሕር ተኾይና የስ ብወገነይ ክሕግዘኩም ይኽእል እየ ባዕልኻትኩም ከመይ ጌርኩም ስካትኩም ከም ትዕርይዎን ባዕልኻትኩም ከመይ ጌርኩም ከም ተመልእዎን ፅቡቅ ዝኾነ ኢንፎርሜሽን ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ካባይ ኮንታክት ትገብሩን ትኽእሉ ኢኹም ቴሌፎነይ መብዛሕትኩም ኣለኩም ኣብ ታሕት ናይ ኮመንት ክጽሕፈልኩም ይኽእል ስለዚ ናብ ዘየድልዩና ሰባት ከይድና ብዙሕ ነገራት ኣይንኽሰር እሞ ከዓ ወላ ሓደ ነገር ክንመሃረሉ ዘይንኽእል ነጥብታት እንዳሓዝና ማለት እዩ ብዙሕ ቤላቤለው ዝዝረብ ነገራት ኣሎ ከምዚ የውህበካ እዩ ከምዚ የውህበካ እዩ እንዳበሉ ዘም ሰባት ሲያቶም ብዙሕ ዘይኮነ ሓፈሻዊ ነገር ኢንፎርሜሽን ሒዞም ንዓና ይመልኡና እሞ ጽባሕ ንጎ እስካተመሊን ምስ ተቋጻጸርዎ ከዓ ኣብ ሽግር ንኣቱ ስለዚ ብጌጋ ክንድዚ መሊስናልካ ነርና እሞ ሕጂ ምለስዎ ዝብል ፋክቱራ ገይሮም ንዓና ከዓ ብዙሕ ግዜ ከሸግሩና ስለ ዝኽእሉ ነዚ ነገራት እዚ ደጋጊምና እዚ ጌጋ እዚ ክፍጸም የብሉን ብዙሓት ሰባት ኣለና ብሰንኪ ርድኢት ከምዚ ጌርና ነገራት ከንዕርዮ ንፍትሞ እሞ ከዓ ዘይውፅኢታዊ ኮይኑ ይጸንሓና እንድሕር ደኣ እቲ ውፅኢታዊ ነገር ሓበሬታን ኢንፎርሜሽን ተደሊኻ ንዓኻ ዝመስል ሰብ ሓውኻ ኬድካ ነቲ ነገራት ከመይ ጌርካ ከም ትዕርዮን እሞ ከዓ ሕጋዊ ነገር ከመይ ጌርካ ከም ትመልኦን ሓደ ብሓደ ስቴፕ ባይ ስቴፕ ክትመሃር ክትክእል ኣለካ እምበር ንስኻ ናትካ ኣይደንቲቲ ንሰብ ሂብካ 12 ቁፅርኻ ንሰብ ሂብካ ኣብ ሽግር ክትኣቱ ኣይትፈትን እዞም ሰባት እዚኣቶም ኦኬ ክዕርይልካ ይኽእሉ ይኾኑ እዮም ግን እንታይ ኢሎም ይዕርይልካ ከም ዘለዉ ጌርካ ንስኻ ጽቡቅ ጌርካ ክትፈልጦ ክትክእል ኣለካ ኣብ ሽግር ከይተኣቱ ጽባሕ ንጎ ስለዚ ነዚ ነገር እዚ ሓገዝ ዘድልየኩም ሰባት እንድሕር ሃልይኹም ደጊሞም ክነግረኩም ኮንታክት ትገብሩ ትኽእሉ ኢኹም በቲ ንዓኹም ዝርዳእኩም ዓይነት ኣገባብ ከመይ ጌርኩም ከም ትመልእዎን ከመይ ጌርኩም ከም ትዕወትሉን ዝብል ሓበሬታ ብምልኡ ከመሓላልፈልኩም ይኽእል በቲ ዓቕመይ በቲ ዝፈልጦ ነገራትን ገይረ ሰሰናዩ እዛ ቪድዮ እዚኣ ናብ ብዙሓት ክትበፅሕ ሼር ላይክ ኮመንት ብዓብይኻ ሳብስክራይብ ዘይገበርና ንከታተል ሰብ እንድሕር ሃሊና ኣቐዲመ ይቕሬታ ክሓተኩም ይግባእ ነይሩ ምክንያቱ ምዝ ሕጂ ግዝያዊ ዘሎ ሰዓላት ብዙሕ ጎረረይ ጽቡቕ የለን ስለዚ ግን ታሪክ ትገብሩ ነዚ ረሳሕ ጎረሮ እንዳሰማዕኹም ነዛ ቪድዮ እዚኣ ተዛናግዑላን ከምኡውን ተመሃሩላን ሰሰናዩ ሳብስክራይብ ዘይምሕማቕ ቴንክ ዩ